لائے، آکھے میں تہاݙیاں ویڈیو ݙیہدا رہندا۔ میں آکھے مہربانی سائیں۔ آکھے سائیں ٻاہر دے بندیاں کوں سپورٹ کریندے سے۔ اے ݙیہاڑ ہے سوار دی، اے سجھ ݙٹھے وے۔ اڄ سویرے سویرے روزہ رکھیم، روزہ رکھ تے میں ول نماز پڑھ تے تھوڑا جیہا سم ڳیا تے میں آکھے اڄ دوستیں کوں کیڑھا علاقہ ݙکھاؤں۔ کنولے آ ڳن، اے کٹیندے پن، ݙیہدے پیو سو، کتھائیں سکدے پن، کتھائیں کٹیج ڳن مکمل، کتھائیں کٹیندے پن۔ سویرے the time ہے، ساݙے علاقے دا، وسیب دا خوبصورت نظارہ۔ ہاں، جیئیں مال ڈھانڈا ٻاہر کڈھیندے تے صفائی کریندی ہے بھاݨے دی۔ او دوست میݙا، میݙا بھرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ پردیس والے بھراوو، ٹھیک ہو؟ طبیعت سیٹ ہے؟ فٹ ہو؟ اللہ دی رحمت ہووے تہاکوں، اللہ پاک تہاکوں خیر خوشی نال وطنیں تے گھن آوے، اپݨے ٻالیں اچ گھن آوے، اپݨی فیملی اچ گھن آوے، اپݨی بھیݨیں بھراویں اچ گھن آوے۔ سلامت رہو میݙے بھرا، میݙے شہزادے بھرا۔ اڄ 2 تاریخ ہے، ݙیہاڑ ہے سوار دی۔ اے سجھ ݙٹھے وے سویرے سویرے نکلدا پئے۔ میں آکھیا اڄ دوستیں کوں دوبارہ وسیب ݙکھاؤں۔ تے اے علاقہ میݙا اپݨا ہے۔ تے میں آکھیا میݙے اپݨے علاقے والیں دا علاقہ ݙٹھا ہے۔ چلو میں آکھیا جیڑھے پردیس اچ کھڑے او اپݨے وسیب کوں ݙیکھ گھنسن۔ تے ٻئے وی جیڑھے میݙے دوست ہن، ہک اے تاں نہیں جو میݙے علاقے والے میݙے فالوورز ہن۔ کافی میݙے فالوورز ہن، تقریباً میݙے فالوورز پہنچ ڳئے ہن 25 کے تے، 25 کے تے۔ تے اے سویرے the time ہے، جݙاں سجھ نکلدا ودے۔ ݙینہہ دی گرمی ہݨ ہوندی ہے۔ ہݨ ݙینہہ ݙسیندے ساکوں جو بے میݙے اچ کوئی شے ہے۔ ݙینہہ تھوڑا جیہا سخت ہوندے، ہارڈ ہوندے۔ تریہہ وی لڳدی ہے، روزہ وی لڳدے۔ میں روزہ رکھ تے نا تھوڑی دیر سم ڳیا، سم توں بعد ولا میں اٹھیاں تے میں آکھے تھوڑا جیہا وسیب ݙکھا گھنوں بھراویں کوں۔ تے میں نکل پیاں، ݙٹھے وے سجھ اڄݨ نکلدا ودے۔ ٹائم ہے تقریباً کوئی 7:30 the time ہے۔ 7 دا اتھائیں اتھائیں ٹائم ہے۔ تے اڄ کوہیڑ ہے وے۔ اڄ کوہیڑ ہے وے۔ اے جیڑھا میں ایہو چاتی ویندا، علاقہ چاتی ویندا، اے بربریں دا علاقہ ہے، سردار توقیر خان بربرے دی جگہ ہے۔ تے نال پیرو شاہی بربرے مکس ٻیٹھے۔ تے میں کہ تھوڑا جیہا وسیب ݙکھا گھنوں دوستیں کوں، علاقہ ݙکھا گھنوں۔ اے خوبصورت نظارے، اے منظر، علاقہ وسیب ݙیکھݨ کیتے جیڑھے پردیسی ہن میݙے بھرا، او شودے سکدے کھڑے ہوندن جو چلو اپݨا علاقہ ݙیکھ گھنسوں، وسیب ݙیکھ گھنسوں، تے او خوش تھی ویندن۔ میں اڳی تے وینداں ول تہاݙے نال ایئں جڑیا رہساں، تساں وی میݙے نال جڑیے رہسو۔ ہاں، مزے دی ڳالھ ہے، اڄ وی کوہیڑ ہے۔ مہینہ کتھاں ونڄ کھڑے، موسم کتھاں ونڄ کھڑے، اللہ دی قدرت ݙیکھو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پیو میݙا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ ہک ریکویسٹ ہے، میݙے یوٹیوب دے چینل کوں سپورٹ کرو، میݙے نال محبت دا ثبوت ݙیو تے میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو۔ مہربانی ہوسے۔ ہکو ناں ہے، اوندا ناں وی وکھرا ولاگر ہے۔ اڄ سویرے سویرے روزہ رکھیم، روزہ رکھ تے میں ول نماز پڑھ تے تھوڑا جیہا سم ڳیا تے میں آکھیا اڄ دوستیں کوں کیڑھا علاقہ ݙکھاؤں۔ میں کہیا اڄ لمبا سفر تاں نہیں کر سڳدا، لہذا اے اپݨا اتھوں تل دا کوئی وسیب ݙکھا گھنوں۔ تے پردیسی بھرا جیڑھے میݙے فالوورز ہن، او وی خوش تھی ویسن، تے جیڑھے ݙوجھے میݙے فالوورز ہن، او وی خوش تھی ویسن۔ تے تہاݙی محبت ہے، میݙی ویڈیو کوں لائک کریندے وے، شیئر کریندے وے، اپݨی محبت دا ثبوت ݙیندے وے میکوں۔ میں بڑا خوش ہاں تہاݙے کنوں، اللہ دی قسم دلی خوش ہاں میں اپݨے فالوورز کنوں، اپݨے فین جیڑھے ہن میݙے، میݙے اچھے اچھے جیڑھے دوست ہن، میں انہیں کنوں وݙا خوش ہاں۔ بڑی محبت ݙکھیندن، میݙی ویڈیو کوں لائک کریندن، شیئر کریندن۔ تے میں ہی ٹائم آ ڳیاں، اے تھل ہے ساݙا جے کے علاقے دا، اے بربریاں دا علاقہ ہے۔ اے میں بند دے اتے کھڑا، بند دے اتے کھڑا۔ دوستو، جیڑھا اپݨے وطن تے کھڑے، او وی پریشان ہے۔ کیوں؟ کیونکہ پریشانی ہیں چیز دی ہے، مہنگائی ہے، بے روزگاری ہے، کاروبار کائنی۔ ایں حکومت نے ٻیڑا غرق کر ݙتے۔ تے جیڑھا شودا پردیس اچ کھڑے، اوکوں اپݨے ٻالیں دی، وطن دی مونجھ کھا ویندی ہے، اپݨے بھیݨ بھراویں دی، دیس دی، اپݨے علاقے دی، اپݨی اولاد دی، ماء پیو دی، انہیں کوں مونجھ کھا ویندی ہے۔ کیا کرے، جیڑھا اتھاں کھڑے او وی پریشان ہے، او آہدے میں ٻاہر نکلاں، جیڑھا ٻاہر کھڑے او آہدے میں اپݨے وطن تے ونڄاں۔ اللہ پاک تہاکوں اپݨے گھر اچ گھن آوے۔ تے کوئی وی پردیس اچ کھڑے تے جتی میݙے فالوورز ہن، اللہ پاک انہیں دے رزق اچ اضافہ فرماوے تے انہیں دیاں پریشانیاں ختم کرے۔ اے مہنگائی دی دلدل اچوں کڈھے، ایں پریشانی اچوں۔ ہیں دور دے وچ ہر بندہ پریشان ہے، حق حلال دی روزی کھاوݨ والا پریشان ہے۔ تے میں نکل آیا، میں کہ چلو دوستاں کوں تھوڑا جیہا خوش کر گھنوں۔ اے میݙا جوان کھڑے۔ اے علاقہ ہے بستی بربرا۔ میں اڳی تے وی تہاکوں ݙکھینداں، انشاءاللہ تہاکوں مزہ آویسی۔ دوستو، میں ویڈیو بݨیندا کھڑا ہم تے ہک میݙا دوست، جیئں کہ جے میݙی ویڈیو، محمد عرفان ملہا، تے او ولا ویندا ہویا پچھے تے ول آیا کہ میں تہاݙی ویڈیو ݙیہدا رہندا۔ میں کہ مہربانی سائیں۔ اڳے سئیں ٻاہر دے بندیاں کوں سپورٹ کریندے سے، فالو کریندے سے، انہیں دیاں ویڈیو ݙیہدے سے، تساں اپݨے علاقے والے وے، وسیب والے وے، تے تہاݙیاں ویڈیو اساں ݙیہدے سے، بڑا خوش تھیندے سے۔ مہربانی سائیں تہاݙی، شکریہ۔ کمال۔ دل خوش تھی ڳئے، جیڑھا ایہو جا بندہ آ تے تھوڑا جا سپورٹ چا کرے نا، دل وݙا تھی ویندے۔ تہاݙی کمال محبتاں جو تساں ساݙی ویڈیو کوں سپورٹ ݙیندے وے، شیئر کریندے وے۔ مہربانی سائیں، شکریہ۔ کنولے آ ڳن، اے کٹیندے پن، ݙیہدے پیو سو، کتھائیں سکدے پن، کتھائیں کٹیج ڳن مکمل، کتھائیں کٹیندے پن۔ ایندے اچ، ایں کنولے کٹیجݨ اچ ڈھیر سارے لوکیں دیاں آساں امیداں قائم ہن۔ کوئی آس رکھی کھڑے جو وے اے کنولا کٹیسے تے میں اپݨے دھی دی شادی کریساں۔ کوئی آس رکھی کھڑے جو اے کنولا کٹیسے، پیسہ آسے تے میں اپݨے پتر دی شادی کریساں۔ کوئی آس رکھی کھڑے جو اے شادی، کنولا آسے، پیسے آسن، کݨک آسے، پیسہ آسے، میں اپݨے بھرا دی شادی کریساں۔ ڈھیر امیداں ہن ساݙے سرائیکیاں دے دل دے وچ۔ سچ پچھدو تاں ساݙا سرائیکی، ساݙا وسیب اوکھا ہے۔ کھا ڳن مگر مچھ ساݙے سرائیکیاں کوں، ساݙے پاکستان دی غریب عوام کوں۔ ڈھیر امیداں ہن جیڑھیاں ہیندے نال وابستہ ہن۔ ساݙا پاکستان زراعت دے اتے ہا، فلڈ نے ساکوں تباہ کیتے۔ ہر پھیرے کوئی نہ کوئی مصیبت ساݙے کیتے کھڑی تھی ویندی ہے۔ ساݙیاں آساں، ساݙیاں امیداں دل دے وچ رہ ویندیاں۔ کنولا آ چکے، کݨک وی کتھائیں کتھائیں ایہا تھیندی ودی ہے۔ مثال طور تے نسریاں تاں پوریاں کھڑیاں، کیا سݙیندن اوکوں، بھری بھری تھئی کھڑی ہے کتھائیں کتھائیں۔ تے کتھائیں کتھائیں اڄݨ چھوٹی وی ہے۔ تے میں آکھے دوستیں کوں تھوڑا جہا علاقہ اپݨا دیہاتی ماحول ݙکھا گھنوں۔ تے مہربانی ہے، او ہک دوست ہݨ ٹکریے میکوں، او میں کنڈ کیتی کھڑا ہم تے ولا پچھے تے ول ویندا ہے، آکھے میں ݙٹھے تہاݙے موٹر سائیکل کوں سنڄاݨ کیتے۔ میں آکھے بھائی جان ہوݨی ہن تاں اوہے، آکھے تساں وکھرا ولاگر آ وے۔ میں آکھے جی ہا سائیں۔ آکھے تہاݙیاں ویڈیو ݙیہدے رہ ویندے سے تے تہاݙے استاد کوں وی ݙیہدے رہ ویندے سے، شریف زادہ کوں۔ تے تہاکوں وی ݙیہدے رہ ویندوں، بڑی خوشی تھئی۔ اساں پہلے ݙیہدے ہاسے ویلا منڈا تے شریف زادہ تے اوبا تے اوبا۔ میں آکھے سئیں اوکوں تاں ݙیکھو، شریف زادے کوں، میرا تاں استاد ہے۔ تے اوں آکھے نہیں، ہک ݙسیندا پیاں جو بے اساں ݙیہدے ہاسے۔ دوستو ݙیکھو، سویرے the time ہے، ساݙے علاقے دا، وسیب دا خوبصورت نظارہ۔ جیئں مال ڈھانڈا ٻاہر کڈھیندے تے صفائی کریندی ہے بھاݨے دی۔ او دوست میݙا، میݙا بھرا، او اپݨے مال ڈھانڈا کڈھیا ہوسس تے وسیب ݙیہدے پیو۔ اے خوبصورت وسیب جیڑھا نا، ایں ٹائم تقریباً میں آ ڳیاں لکھاݨی آلے تے۔ کتھاں؟ لکھاݨیاں دے تے۔ ساݙے علاقے دا خوبصورت وسیب، مشہور و معروف علاقہ لکھاݨی والا۔ ککڑیں ودین تھیاں، چھٹیاں ودین، سویرے the time ہے، ٻاہر نکتیاں ودین، چڳدیاں پڳدیاں ودین۔ میں آکھیا استاد میݙی تاں ویڈیو ݙٹھا کرو شریف زادے دی، کیونکہ اوں ساکوں ٹریک ݙتے، تھوڑے جیہے الاوݨ دی ترتیب ݙتی ہے۔ تے آکھے بڑی خوشی تھئی ہے تہاکوں مل تے۔ میں آکھیا مہربانی سائیں، میں تاں اونویں بے حد مشکور ہاں اپݨے فالوورز دا جو میرے کوں سپورٹ کریندن۔ ہک نہ آواز ہے تے نہ سُر ہے تے ولا وی انہاں دی مہربانی ہے۔ ٻہوں ہی پیارا علاقہ لکھاݨی والا، فل ایچ ڈی دیہاتی ماحول۔ میں بند دے اتے اتے چلدا پیاں، مال ڈھانڈا ٻاہر ٻدھا پئے۔ دوستو، تہاݙیاں محبتاں جو میرے کوں سپورٹ کریندے رہ ونڄو۔ انشاءاللہ دوستو، جیڑھا جمعہ آندا پئے، زندگی با وفا، زندگی رہ ڳئی تاں ہک تہاکوں مسجد بھونگ ݙکھیندا پیاں۔ تے تہاکوں ݙکھیندا پیاں رحیم یار خان، رحیم یار خان دے علاقے۔ انشاءاللہ اے جیڑھا جمعہ ہوسے، انشاءاللہ رحیم یار خان تے مسجد بھونگ صادق آباد اے پاسا ݙکھیساں تہاکوں۔ بقایا دوستو، ایاں محبتاں ݙکھیسو، میݙے پیج کوں فالو کریسو تے یوٹیوب دے چینل کوں سبسکرائب کریسو۔ یوٹیوب چینل دے اتے میکوں کوشش کرو، سپورٹ کرو، مہربانی ہوسے تہاݙی۔